امروز 12 август است و شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. شعله گلخوجه هستم تا 15 دقیقه دیگر در کنارتان. نخست میبینیم که کدام موضوع رو داره. بعد یک ماه سر و صدا بالاخره پرزیدنت ترکمنستان قربانگلی بردیمحمدов از منبر نشست بین‌المللی پیام داد. همه اشتراکچیان نشست را با افتتاح اولین فورم اقتصادی کسبی تبریک میکنم. به شما سلامتی و بردباری و موفقیت در کارهای آینده‌تان تمنا میکنم. مقامات توجیک به تنظیم طاعت و عبادت و دسترخوان دانه ساکنان در عید قربان موفق شدند. کودکان امسال نیز عید خواستند و نه تنها در تاجیکستان. اگر طرح قبول شود پشیمانی سود خواهد داشت. لای گذاشته پشیمان شده احتمالاً جزای سبکتر میگیرد. پرزیدنت ترکمنستان قربانگلی بردیمحمدов زنده بوده است. نخستین فروم اقتصادی کسبی در ترکمنستان که نگاه‌های بیشتری ها به آن نگرانیده شده بود بالاخره برگزار شد. فروم اقتصادی پیش از انجام مهلت رخصتی قربانگلی بردیمحمدov صورت گرفت و در آن از جمله سروزیر روسیه دیمیتری مدودیف اشتراک دارد. این نشست را همکارم عبدالله اشروف پیگیری میکند که حالا در استودیو با ماست. عبدالله سلام. خب سوال از همه مهم، در این فروم پرزیدنت ترکمنستان بود یا نه؟ بله شهلا بود. روز 12 август پرزیدنت ترکمنستان قربانگلی بردیمحمدov نه تنها در مراسم افتتاح فروم اقتصادی کشورهای حوزه بحر کسپی شرکت داشت، بلکه سخنرانی نموده و با همین به پهنشوی آوازها درباره بیماری و مرگش خاتمه بخشید. همه اشتراکچیان نشست را با افتتاح اولین فورم اقتصادی کسبی تبریک میکنم. به شما سلامتی و بردباری و موفقیت در کارهای آینده‌تان تمنا میکنم. بار آخر رهبر ترکمنستان 5 ایول در مظهر عام ظهور نموده بود. روز دوشنبه بردیمحمدov از منبر فورم در منطقه سیاحی حوزه شهر ترکمنباشی تخمینا 20 دقیقه سخنرانی کرد که توسط برنامه مستقیم تلویزیونی پخش شد. هنگام سخنرانی بردیمحمدov در تالار سروزیران روسیه، قزاقستان، ازبکستان، آذربایجان، بلغارستان و نایب پرزیدنت ایران هم حضور داشتند. بر علاوه نوارهای علاهیده واخوری‌های پرزیدنت ترکمنستان با مهمانان والا مقام این نشست نمایش داده شد. در واقع عبدالله چرا یک بار اطراف سلامتی پرزیدنت ترکمنستان آوازها پخش شد و کجاست آن سرچشمه؟ شهلا خبری تصدیق نشده مرگ بردیمحمدov 20 ایول پخش شده بود. اصلا روبایف رهبر مرکزی مراقبت مشکلی های اوراسیا در سامانه گوارت مسکوا نقطه رو نوشت که پرزیدنت ترکمنستان بر اثر بیماری وفات کرده است. این خبر را به زودی رسانه های دیگر هم نشر کردند، ولی بعد مدت از گفتش پشیمان شده روبایف اظهار داشت که خبر مرگ بردیمحمدov اساس ندارد. بعد از آن هم بردیمحمدov در نشست‌های مردمی و یا برنامه‌های تلویزیون ظهور نکرده هر گونه سؤال و آوازها درباره وضع صحتیش را باقی گذاشت. چند دفعه تلویزیون دولتی ترکمنستان نوارهای جدا جدای اسب سواری، تیرپرانی، تهیه آهنگ، کتاب نویسی و ماشین رانی پرزیدنت را نمایش داده اصرار می‌ورزید که بردیمحمدov در استراحت است. خب سپاس عبدالله برای صحبت و من یادآور میشم که بردیمحمدov ماه دکبر سال 2006 پس از مرگ سفرمراد نیازov به کرسی پرزیدنتی در ترکمنستان تکیه زد و طوری عبدالله هم گفت رئیس جمهوری 62 ساله با رفتار و مشغولیت‌های خود از جمله آوازخوانی، مشق نظامی، ماشین سواری و اسب دوانی و کتاب نویسی شناخته شده است. روز گذشته ایدگردک برای دو خواهر در نویه وحش قریب با فاجعه می انجامید. مفزونه و زهرای نابالغ ساکنان دهه زنجیری در را به سوی دهه همسایه به شاخاب دریای وحش افتیدند. خواهران را که یکی 6 و دیگری 9 ساله است خواننده صنف دهم نجات داده است. به گفته ساکنان این دریا در گذشته باعث مرگ چندین نفر شده است. خواهران در حال برای ایدگردک رفتند که چند سال اخیر مقامات تاجیکستان خانه به خانه گشتن کودکان را در عیدهای مذهبی توصیه نمیدهند. اما طبری شادمانی یتیم میگوید دیروز در عید قربان نه تنها در تاجیکستان بلکه در روسیه نیز کودکان تاجیک عیدگردک داشتند. کودکان مهاجران تاجیک در سراتاو روسیه انعنه عیدگردک را که مقامات تاجیک از آن انتقاد میکنند رعایت کردند. خونه 71 دوم
новобаста аз интиқодҳо дар Тоҷикистон, кӯдакон чун анъана ин сол ҳам идгарда карданд. субҳи 11 август дар масҷидҳои ҷомеаи Тоҷикистон намози иди Қурбон хонда шуд. баъд аз он афроди тавоно қурбонӣ карданд, дигарон ба аёдати беморон ва ё зиёрати қабри гузаштагон рафтанд. 2 сол боз мақомот таъкид мекунанд ки маъракаи идгардаки кӯдакон маҳдуд шавад ва дастурхони идона бо дабдаба набошад. масъулони кумитаи дин ва танзими анъана пеш аз ид аз мардум хостанд аз оростани дастурхони бо дабдаба худдорӣ кунанд. гуфтанд кормандони ниҳод рейд гузаронда соҳибони дастурхонҳои пурдабдабаро то 5000 сомонӣ ҷарима мекунанд. мушоҳида шуд аксар сокинон ба ин ҳушдори мақомот гӯш дода бештар дастурхони оддӣ ороста буданд. таҳлилгарон мегӯянд камхарҷ будани дастурхони сокинон аз як тараф ҳушдори мақомот бошад, аз тарафи дигар гаронии нархи маҳсулот дар бозорҳост. дар арафаи ид нархи ҳама гуна маҳсулот аз 10 то 30% гарон шуд. иди қурбон яке аз ду иди мусалмонҳост ки дар Тоҷикистон расман рӯзи таътил аст. садҳо муҳоҷири тоҷик 11 август дар баробари дигар мусалмонҳо дар саросари Русия иди қурбонро ҷашн гирифтанд. баъд аз намози ид бархеҳо қурбонӣ карда ба аёдати ҳамдигар рафтанд. дар Русия мемонем. Роскомнадзор ба ширкати амрикои Google мактуб фиристода хостори ҷилавгирӣ аз ташвиқи чорабиниҳои дастаҷамъии ғайриқонунӣ шудааст. идораи нозири мухобироти Русия ин ширкатро ба рӯйхати гурӯҳҳои ғарбии муттаҳам дар ташвиқи эътирозҳои Москав шомил намуд. Роскомнадзор гуфтааст, агар Google талаби онҳоро нодида бигирад, Русия ин амалро ҳамчун дахолат ба корҳои давлатӣ баҳогузорӣ хоҳад кард. Искандари Хоҷамирзода бо тафсилоти бештар. рӯзи якшанбе баъди боздошти садҳо эътирозгар аз сӯи полиси Русия, Роскомнадзор, идораи нозири мухобироти ин кишвар, аз ширкати амрикоии Google талаб кард ки ташвиқи ба истилоҳ чорабиниҳои дастаҷамъии ғайриқонуниро дар шабакаи иҷтимоии зери назораташ YouTube мутаваққиф кунад. коршиносон гирдиҳамоиҳои охири ҳафтаи гузаштаро бузургтарин эътирози сиёсии 8 соли ахир унвон доданд. ба иддаои Роскомнадзор ки нақши сензураи воситаҳои ахбори умуми Русияро бар дӯш дорад, баъзе гурӯҳҳо дар шабакаи YouTube васоили ташвиқу тарғибот харидорӣ намуда, тавассути он дар бораи эътирозҳо маълумот паҳн мекарданд. рӯзи 11 август сарфи назар аз мухолифати мақомдорон, даҳҳо ҳазор нафар ба кӯчаҳои Москаву Санкт-Петербург баромада талаб карданд ки интихоботи маҷлиси шаҳри Москав озоду одилона бошад. чандин канали YouTube ин эътирозҳоро ба таври зинда пахш намуданд. Роскомнадзор ба Google ҳушдор додааст ки агар тарғибу ташвиқи чунин ҷамъомадҳо мутаваққиф нашавад, Русия мутобиқ ба он аксуламал нишон хоҳад дод. сухангӯи ширкати Google аз шарҳи изҳороти Роскомнадзор худдорӣ кардааст. президенти Русия Владимир Путин ва Кремл ҳам дар ин бора чизе нагуфтанд. қаблан Русия ҳукумати Амрико ва шабакаи Deutsche Welle ё худ мавҷи олмонро ки аз ҷониби давлати олмон сармоягузорӣ мешавад, бо ташвиқи эътирозҳои Москав муттаҳам карда буд. 8 сентябр интихоботи маҷлиси шаҳри Москав доир мешавад. моҳи гузашта комиссияи интихоботии Москав чандин номзади мустақил ва пешвои мухолифинро аз иштирок дар интихобот маҳрум намуда, сабабгори эътирозҳо шуд. бармегардем ба Тоҷикистон. дар Тоҷикистон тарҳ омода шудааст ки ҷазо барои барангехтани кино ва адавоти миллӣ ва мазҳабиро сабуктар мекунад. ин лоиҳа аз сӯи доистонии кӯл пешниҳод гардида дар ҳоли баррасӣ аст. созмонҳои байналмилалӣ борҳо аз Тоҷикистон хостанд ки ин бандро ё бекор кунад ва ё ба гурӯҳи ҷурмҳои маъмурӣ ворид намояд. то ба ҳол даҳҳо нафар барои танҳо лайк гузоштан ва ё бознашри матолибе дар шабакаҳои иҷтимоӣ ба зиндон андохта шуданд. тибқи тарҳи пешниҳодӣ аз рӯи кадом меъёр сабукӣ ё вазнинии гуноҳи муттаҳамон муайян карда мешавад? Мулло Раҷаб Юсуфӣ маълумоти бештар дорад.
طرح سبک کردن جزا برای اتهام برانگیختن کینه عداوت ملی و مذهبی از سوی دادستانی کل تهیه شده است. افراد آگاه از طرح نو در صحبت با رادیوی آزادی گفتند در صورت قبول پیشنهادها جزا برای برانگیختن کینه عداوت ملی و مذهبی هم زندان و هم جریمه و کارهای اصلاحی خواهد بود. فعلا ماده 189 کدکس جنایی تاجیکستان برای برانگیختن کینه عداوت ملی و مذهبی 5 سال و در حالتهای وزنین تا 12 سال زندان را پیش بینی می‌کند. مسئولین وزارت عدلیه تاجیکستان گفتند در صورت قبول پیشنهاد اگر شخص بار اول دست به برانگیختن کینه عداوت ملی و مذهبی زده باشد و سطح عملی صادر کردهش برای جامعه خفناک نباشد، پس او را مقامات می توانند با جریمه و کارهای اصلاحی زندان نکنند. اما اگر شهروندان برای برانگیختن کینه عداوت ملی و مذهبی آن وقت به زندان می روند که اگر سطح خفناکی عملی کردهشان بلند باشد و دوام 1 سال دوباره این عمل را صادر کرده باشند. مقامات میگویند سبکتر کردن جزا برای ماده 189 کدکس جنایی تاجیکستان با نظرداشت عهده‌داری‌های بین المللی تاجیکستان و با هدف تامین عدالت صورت میگیرد. طرح تغییرات به کدکس جنایی تاجیکستان باید نخست از سوی پارلمان تصدیق شده و بعدا پرزیدنت با آن امضا گذارد. تنها در این حال این تغییرات حکم قانون میگیرد. سالهای اخیر در تاجیکستان ده ها نفر با جرم برانگیختن کینه و عداوت ملی و مذهبی از جمله در شبکه‌های اجتماعی به مهلت‌های طولانی زندان شدند. با این همه مقامات میگویند تغییر قانون کاربران شبکه‌های اجتماعی را تنها از لایک گذاشتن زیر مطالبی که کینه عداوت ملی و مذهبی را برمی‌انگیزد و آنها از کردهشان پشیمان شدند آزاد می‌کند. گذاشتن لایک در زیر متن‌هایی که به گفته آنها خصوصیت افراط‌گرایی و تروریسم دارد همچنان جزای وزنین خواهد داشت. در گذشته وکیل مدافع بزرگمهر یاروف با این ماده زندانی شده بود. ضد خبرنگار تاجیک خیرالله میرسیدوف نیز با اتهام برانگیختن کینه عداوت ملی و مذهبی پرونده باز کرده بودند ولی بعدا آن را قطع کردند. مولا رجب یوسفی شادمان یتیم، آزادی دوشنبه. یک دختر 26 ساله توجی که بعد از معالجه طولانی در نهایت رفتن را یاد گرفت بیم دارد که قطع معالجه دیگر باره او را بیماری بستری میکند. بختینیسا سفر و از دهه گلابود نویه وسیع که حالا اندک مستقل شده است طی 12 ساله به دستیار هیچ کاری کردن نمیتوانست. حالا امیدوار است که دیگر باره به پا میخیزد و مکتب و دانشگاه میخواند و به جامعه خدمت میکند. همکاران ما به سراغ بختینیسا به نویه وسیع رفتند. بختینیسا را برای قدم زدن آماده می کنند. او که از کودکی فلج بود تا چند وقت پیش از جایش برخاستن نمی توانست. حالا مستقلانه قدم می زند. پیش حالتم بسیار نخوب بود. نفس تنگی بود. گریه های زیاد می کردم. شبا بسیار گریه می کردم. از بس که در زمان جنگ داخلی به دنیا آمد، والدان بختینیسا سفر و در ناحیه واسع نتوانستند او را سری وقت و درست معالجه کنند. و دوره بسر زمان جنگ شهروندی سرشید همه مثال پشت نان گندم سرسان سرگردان نه دخترها کار میکردن نه دیگه جا تشکیلات جمعیتی دولتی همش مردگی بود. از سن 5 سالگیش 6 سال رو یاد گرفت. آن وقت 6 سالگی 7 سالگی 8 سالگی سالا ما گذشته رفته گرفت چه قامت راست کرده ایستاده نمیتونه حال خودش قطعه. در حولی برای بختینیسا جای مخصوص آماده کردند تا بعد از سالهای طولانی به حرکتی بدن و پایهایش را به حرکت عادت بدهد. خودی بختینیسا از هم تقدیرانش میخواهد ناامید نباشند چون روز به آرزویشان میرسند. و بیماران گفتنی هستم که ناامید نشوند و فکر سالم داشته باشند. طبیبای خوب هستند. بیمارخانه های نو زمانوی هستند و روند طبابت گیرند. شفا می‌یابند. ولی هرگز ناامید نشوید. تو فرجام برنامه امروز چند ثانیه دیگر مانده است. تشکر که تا آخر برنامه ما رو تماشا کردید. اگر میخواهید گزارش‌های بیشتر از این رو ببینید پس به آزادی ویدیو کانال ما در یوتیوب ابونه شوید. خبرهای تازه در وبسایت رادیو آزادی زیر نشانی www.azadi.org دسترسن. البته شبکه‌های اجتماعی نیز هست که در آنجا میتونید خبر و گزارش رو پیدا کنید. فردا صبح بر وقت در نوید بامدادی شما رو منتظر میشیم. تا ملاقات بعدی خدا نگهدار.